هٿ ڏي، پوء تون هيئن هٿ ڏجانس، ٻئي هٿ ملائجو. هتي صحيح آهي، رڪارڊ چيس ڪري ڏسيو 2 سيڪنڊ، ڏسو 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 ڏسو، مسڪرائي ڏسو ڏسو، مسڪرائي ڏسندا رهو، چئوس. منٺار تنهنجي ساٿ نه ڇڏجان. توهان چئي وڃو سائين، شروعات ڪيو نه، اسان کي نه ڏسو. هٿ ڏيڻو آهي نه، پوءِ اچڻو آهي. ها، اهو توهان پنهنجي پهريون موومينٽ ته هيڏي نه ڏسو، لڪ نه ڏيو نه، هاڻي ائين سمجهو اسان آهيون ئي ڪونه. رڪارڊ، مسڪان ٿورو ڊگهو ڪر. منٺار منهنجو ساٿ نه ڇڏجانء. اتي ساهه کڻ، منهنجو ڊائلاگ ڇا؟ نه ته مان مري وينديسانء. مون مهل مون کي هٿ ڏي، ايترو جملو. رڪارڊ، ڏسندا رهو ڏسندا رهو، پهريون ٿيو مسڪان. منٺار منهنجو ساٿ نه ڇڏجان، مان مري وينديسانء. هٿ ڏي. ٺيڪ، اوڪي اوڪي. اڳ ۾ مومل جو سولو وٺ، پوءِ هن جو سولو وٺي، پوءِ هن کي هو ڏيون. بس ماسٽر ڪس نه؟ ها، ماسٽر ٿا ڪيون. هوندو ساهه جي آخري هڏ منهنجي هٿ ۾، هوندو ساهه جي آخري هڏڪي تائين. بابو ته ٿورو پتي ٿي ويندو هتي ڪمدار ٿو، هاڻي پتي ڏبي هٿ ڏيو. هي تنهنجو هٿ. بي مسڪان، ڏسو مٿي، چئو سائين. هي تنهنجو هٿ منهنجي هٿ ۾ هوندو ساهه جي آخري هڏڪي تائين. سمجهو ته ساهه جي آخري گهڙي توهان جي اچي وئي. مسڪان ڏسيس، پريشان ٿي ڏسيس هن کي. سائين، هي هيڏو سارو ماڻهو آهي، هٿ ڇڏيو، هڪ مخالف ماڻهو. ڏسو نه توهان اهو ڇرڪي وڃو بابا، مان هن توهان ڏي هاڻي سائين ممتاز توهان کي ٻڌايو، ڀاء ممتاز ٻڌايو، اهو ئي سلسلو ٿورو ائين سچ جو ڪو ٻڌڻ ۾ اچي ته ماڻهو سڄو مال نڪري ويندو. اچي ٿو ته توهان جي جملي کان بعد ۾ توهان ڏسو ڪو ماڻهو آيو، چوندا توهان ٻنهي کي لڪ ڏيڻو آهي ۽ چهري جا ٺيڪ آهي. توهان کي وڻي ئي ڪونه ٿو اصل ۾. توهان جي ساهه جي آخري گهڙي اچي وئي، ايترو جملو، توهان ڊڄي ويو. هي تنهنجو هٿ منهنجي هن هٿ ۾ هوندو ساهه جي آخري هڏڪي تائين، تنهنجو جملو ٿي ته پوءِ سمجهه ته ساهه جي آخري گهڙي اچي وئي. عاشق ٻچڙا، رڪارڊ ڪيو. هي تنهنجو هٿ منهنجي هٿ ۾ هوندو ساهه جي آخري هڏڪي تائين. ڏسو هن کي. ته پوءِ سمجهو ته توهان جي ساهه جي آخري گهڙي اچي وئي، عاشق پٽ. واهه هدايت واهه، ڪيا بات هي. ها، هاڻي اينڊ ڪجو، ڇا ٿا ڪن هاڻي؟ هاڻي هن ۾ اينڊ اهو آهي ته هو ٿو اچي، گوهر ٿو اچي. ها، اچو آ گوهر. هي مومل منٺار جي آ. وري چئو ڪاوڙ ۾. هي مومل منٺار جي آ، صرف منٺار جي آ. مومل. هلو نه، هلو نه. علي احمد صاحب، هاڻي هي توهان بيٺا آهيو، هي جيئن چوي ٿو، هاڻي چئي تون جملو تنهنجو آهي. هيءَ مومل منٺار جي آهي، منٺار جي. ٿورو اڳي ڪجو. هيءَ مومل وڏيري کي ڳالهائي. هيءَ مومل، هاڻي ٻڌ، هي بيٺي آهي، مان مومل آهيان. هيءَ مومل صرف منٺار جي آهي، منٺار جي. هن چيو وڏيرا، تنهنجو جملو آهي. مومل هت آهي. اهي به ناٽڪ ڪندا. ها، 2 قدم پوئتي ٿي وڃجي. کلڻو نه آهي، کلجو نه، ڪم پنهنجو هن ئي جو. ها، منهنجي پليسنگ ڏسو، ڪٽيان ته نٿو ڪنهن کي سر. اچي ڏيکار. واهه صحيح آهي، واهه مظهر واهه. ڇوڪري سر ذرو به ظاهر ڪونهي. واهه مظهر واهه، گهڻو اسپيس آهي، گهڻو اسپيس آهي. ها، هتي. ها، هتي لائي ۾ لائي ۾ لئي به وري هتي، پوءِ هتي هيٺ ۾ هتي هتي. ٺيڪ آهي. ها، هتي اچي بيهه. وڏيرا، هٿ ڪڍ مومل مان، بس جملو ايترو ڏجانءِ. ٺيڪ آهي سائين. ها وڏيرا، بس تون چئس هيءَ مومل منٺار جي آهي، منٺار جي. جذبات ۾ به اهو منٺار، منٺار ڪاوڙ ۾ جذبات ۾ هيئن آهي ڪيو. هي مومل صرف منٺار جي آ، منٺار جي رهندي. مومل. سائين، سائين علي احمد، معذرت سان. هڪڙو توهان سينسبل ماڻهو آهيو، توهان جي محبوبه آهي، هو هڪڙو غير مرد هن ۾ هٿ ٿو وجهي، توهان وري پوئتي هٽي ٿا بيهي رهو، معنيٰ رستو ٿا هن کي ڏيوس. توهان ايڪشن ڏيکاريو نه سر، توهان ايڪشن احتجاج ته ڪري سگهو ٿا نه گهٽ ۾ گهٽ. توهان جي سامهون توهان جي محبوبه کي ٻانهن ٿو پڪڙي، توهان وري پوئتي بيهي ٿا رهو هٽي. ٿورو هيئن اڳتي هلو، ٿورو يا پوئتي هجو، ٿورو اڳتي ٿيڻ واري. امپريشن ڏيو. ٻيو خير آ؟